الرحيم. وقال النبي صلى الله عليه وسلم: من ترك سنتي فليس مني، أو كما قال على النبي صلى الله عليه وسلم. وقال رسول الله صلى الله عليه وسلم: من أحب سنتي فقد أحبني، ومن أحبني كان معي في الجنة، أو كما قال على النبي صلى الله عليه وسلم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. رسول اللهم صل على سيدنا ونبينا وشفينا وحبيبنا مولانا محمد صلى الله عليه وعلى آله وصحابه وبارك وسلم. اللهم صل على سيدنا ونبينا وشفيعنا وحبيبنا ومولانا محمد صلى الله عليه وعلى آله وصحابه وبارك وسلم. আলহামদুলিল্লাহ, শুকরিয়া আদায় করতেছি মহান রব্বুল আলামিনের দরবারে, যিনি আপনাকে আমাকে তার আপন মহিমা অনুকম্পা দয়া মায়া মেহেরবানি করে আল্লাহ পাকের খাস মেহেরবানিতে সরমহল ফকিরবাড়ি বাইতুল মামুর জামে মসজিদ কর্তৃক আয়োজিত আজকের সিরাত মাহফিলে